توا عندي 20 سنة في الميدان هذايا، كل مرة كل عام ولازم في الأوت لاكتاسيون تصير مشاكل. علاش؟ على خاطر احنا الحكومة من الاستراتيجيات متاعها تلزم المصنعين باش يخليو ان ستوك عندهم، سكون ابل ان ستوك استراتيجيك. ستوك استراتيجيك هذا يلوسيل اوتور دو 10 مليون دو لتر. عامناو 2015 قربونا الليبيا وحبوا يشرو معنا الحليب، وقت ستوك استراتيجيك نتاعنا طايح شوي، والحكومة رفضت باش تبيع لهم الحليب وتورد الحليب، تصدر الحليب. إذنك ما صدروش، ما عملوش مارشي، مشاو اللي بيع عملوا المارشي مع لاتراك بور دو زون. دو بعد الحكاية اللي جات مع ليبيا، جاتنا مشكلة ضربة بتاع باردو، بعد جات حكاية سوسة، بعد جات حكاية محمد الخامس اللي خلات التوريزم تاعنا بريك. إذنك وزيد ديمينيشن دو بوفوار داشا نتاع الكونسوماتور التونيزي. هذوما العوامل الكل خلات المبيوع يقل برشا عند لي زاندستريال، سو كي في بدا يكثر عندهم ستوك. ستوك استراتيجيك اللي كان في العشر ملايين وصل في اواخر الصيف بعد رمضان وصل قرابة 70 مليون، شيء اللي عمرها ما صارن. وقعد كل ستوك استراتيجيك قعد على كهيت المصنعين كوميونيبي ديموكليز، معناتها ما عادش يعرف شو يعمل، كان باش يشري مش قاعد يبيع، باش يعمل بيه الحليب اللي باش يشريه، الحليب اللي عنده اون ستوك ينعرف با لي كولي سوفيزامون. حاسين وصلنا لحاله كارثيه، وصلنا حاله كارثيه اللي خلات المصنعين يقبلوا اللي حاشتهم كميات القليله اللي حاشتهم بها باش يخدموها، يخدموها والبقيه كل يرجعوه يرجعوه. دونك وقت يرجعوا الحليب للمجمعين اللي كيفنا احنا نتحملوا واش نجموا نتحملوا، ونحملوا اللي فوق قيمتنا باش نجموا نحملوه، نحملوا معنا الفلاح، نحاولوا الفلاح باش نشاركوه في المشكله اللي قاعدين صايره علينا. خلقنا بالبقر وقاعدين نقاسوا في البقر. اليوم خلتنا الوقت البقر قبل نسيبوه يسرح لا علفة ولا نخالة ولا تبن ولا شيء. كان في الشتاء تبن. اليوم كل شيء بالفلوس. فهمتي؟ الحليب مثلا ما فيش حتى شيء. احنا كنا نربحوا العجل. ولد البقرة نقول ولد البقرة نربحوه هذاك. هذاك نربحوه في العام مصروفنا. اليوم ما عادش خالتين لا بالحليب ولا بالعجل ولا بالواحد ولا حتى بشيء. من الغلو العلف ومن قلت الحليب هاو توا شريك احنا مره اثنين وهي مبزع الحليب مخلت لنا حليب متيش، ما كل حد عنده حق. اذا كان هو مش يضعف اذا كما الطريقه الاخرى قالوا لي 45,000 ولا ما نعرفش قداش، ما نكذبش عليك الشيفر قداش قال لي، فهمتي؟ بزعهم في الواد ومش يتهلك فيهم هو، ما يتهلكش فيهم هو وحده، يلزمش الحلال. الفلاح عاونوه شوي شوي، انا ما خلطناش عني باش نعاونوه، باش مش نعاونوه. هاي يقولوا لي عشبي والله لو كان يخلط وقت، لو كان جات الفلوس تقعد لك خليها فلوس ما تقعدش شري، والله لو كان جات الفلوس تقعد الى خليهم نهار، اما فلوس ما تقعدش. اذا كان الحكومه تعاوننا شويه في العلف وفي كذا وفي كذا انا مش نقاوم، واذا كان ما ثماش الحاجات هذه راه ما حتى واحد الناس كلها متسلم. دو
depuis quelques mois, disons, on vit bien entendu la crise qui touche tout le secteur. C'est-à-dire qu'il y a apparemment un problème de stockage de mévente et ça se répercute au bout de la chaîne. Et c'est nous au bout de la chaîne, ce sont les producteurs. Parce que nous, le lait, on est obligé de continuer d'alimenter les vaches, de produire le lait, de ramener le lait. Quand ce lait est vendu, on est payé. Quand il est jeté, ben, on n'est pas payé, tout simplement. Voilà. Bon. Donc, depuis quelques mois, le problème principal, vous êtes censé le savoir, c'est qu'au niveau du règlement mensuel du centre de collecte, il y a quand lui subit des refus, on va vous enlever 30%. Alors, tant que c'est de l'ordre de quelques centaines de dinars, je veux bien, 100, 200, il roule, tant pis, après tout, mais quand ça atteint 10 à 13%, ça fait beaucoup. Ça correspond pratiquement à la paye d'un ouvrier, pour vous donner un petit peu une idée. Les deux derniers mois, par exemple, on nous a retiré 500 dinars ou 540 dinars. Peut-être pour Danone, c'est rien, mais pour le petit exploitant que je suis, ça représente un salaire de mon ouvrier principal, tout simplement. Mais tout ça, c'est sporadique. Je pense que même si demain, comme il a été annoncé il y a un jour ou deux, que la Russie va acheter ou l'Afrique ou je ne sais pas quoi, c'est au coup par coup. Il n'y a pas une politique vraiment de régulation de choses. Alors bon, on nous tend la carotte du fameux centre de séchage. Alors, il va plus y avoir ces refus. Le centre de séchage, c'est une usine qui est censée transformer le lait en poudre et donc de le stocker. Donc, le problème, c'est que la qualité du lait tunisien, de manière générale, n'est pas suffisamment de bonne qualité pour pouvoir être commercialement viable. On le stocke, c'est bien beau, mais après, il faut le vendre ou le retransformer pour faire du fromage ou autre. Donc ce sont des solutions au coup par coup qui ne sont pas du tout, qui ne vont pas résoudre les vrais problèmes des agriculteurs. Voilà.